شاربه نص قارورة عطر وما كتفناها الا قبل شوي، والظاهر ان الله يستر علينا وعليه. وش شربتي؟ عطر طعمه حلو. ايش في يمه؟ تاكلين حطبه؟ العافية، شربت حليب، إن شاء الله ما تشوف شر. ولا طيب ترقص بحطبه يمه. ما في العافية بالموضوع. بطلين تروحين لما ما زال الرقص مستمر، بسم الله على قلبه. يا خيتي تعالي، وش بت؟ تعالي توبة الى الله. وهنا ان شاء الله بتعلن توبته باذن الله. امي لبستي. صلين. يلا صلي معي. يلا. يلا يلا. الحمد لله ما مدانا نفرح بالتوبة ترقصين بجلال، لا حول ولا قوة الا بالله. يا خي.